گهوٽڪي مان خبر ڏيندا هلو ته مدرسه انوار الاسلام غوثيه فريده مسجد نور گهوٽڪي جي باني ميمبر شيخ الحديث مفتي محمد عبدالڪريم سعيدي رحمة الله عليه جو پهريون عرس مبارڪ مدرسه غوثيه فريده مسجد نور گهوٽڪي ۾ ملهايو ويو. عرس مبارڪ جي تقريب ۾ سيد ضمير حسين شاهه جيلاني، ميان عابد علي انڊڙ، علامه مفتي محمد طه سعيدي، محمد ياسين سعيدي، ميان رنگ علي شاهه، استاد عبدالحليم خان سعيدي، مولانا محمد اشرف سعيدي، رئيس نبي بخش چاچڙ، قاري نثار احمد، مولانا عبدالغفور حسيني، فقير عبدالرشيد نوناري سميت ڪيترن ئي نامور عالمن شرڪت ڪئي. عرس مبارڪ جي موقعي تي مشهور نعت خوان هديه نعت پيش ڪئي. ان موقعي تي خطاب ڪندي علماء ڪرام چيو ته تمام ٿورڙا ماڻهو هوندا آهن جن کي الله تعالي گهڻين صلاحيتن سان نوازيو آهي. انهن مان هڪ مولانا مفتي عبدالڪريم سعيدي به هو جن کي دنيا ۾ مفتي صاحب جي نالي سان سڃاتو ويندو هو. پاڻ هڪ ئي وقت نامور عالم دين، مفتي، شيخ الحديث ۽. اعليٰ درجي جو منتظم هو. مفتي صاحب بي شمار خوبين جو مالڪ هو. مفتي صاحب جي ديني ۽ علمي خدمتن کي ڪڏهن به وساري نٿو سگهجي. آخر ۾ علامه مفتي محمد طه سعيدي خصوصي دعا گهري ۽ لنگر ورهايو ويو. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگوانے ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.